تاخذ لسم دام. هداوي دايم في الغمم خصوم بكاهم، الحد تستاهل، هداوي بفن ولعب سوى الهوايل والعجب، هداوي هو قد الثقة جاب البطولة والذهب، فرح جماهيره. لا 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 ما نبي غيره. ألف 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 مبروك، انتصار مستحق. متى شعر المولود أن الحد خسر الكأس، ومتى شعر أنه انتصر؟ لا والله بالعكس، أنا كنت من البداية عارف أن بحضور هالجمهور أكيد ما راح نخسر بوقفتهم.